شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ حالاں کیگد بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کن ات۔ گوادر ءِ دمگدار بلوچ راجی مچی ءَ بہر زرتگیں مردماں دلسیاہ کنگ ءَ انت۔ کراچی ءُ گوادر ءَ پاکستانی لشکر ءَ سے ورنا آوار جتگ۔ گوں ماہل حمید ءِ عکس ءِ ہواری ءَ منی عکس ءَ شنگ مہ کن ات، ماہل عبدالمنان۔ زامران ءَ پاکستانی لشکر ءَ مردم پہ لڈگ ءَ بیہار داتگ انت۔ حب ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ گوادر ءِ نوکیں دمگدار ڈی سی بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ برجاہ داشتگیں بلوچ راجی مچی ءَ بہر زرتگیں مردماں دلسیاہ کنگ ءَ انت۔ احوالکار ءِ ردا گوادر ءِ نوکیں دمگدار حمد الرحمان رانجا ءَ بلوچ راجی مچی ءَ بہر زرتگیں مردمانی نام فورتھ شیڈول ءَ ہوار کرتگ انت۔ زوراکی ءِ آماچیں مردمانی تہا ہندی احوالکار ءُ سیاسی ءُ چاگردی گل ءُ پارٹیانی کارکن ہوار انت۔ احوالکارانی تہا ڈان نیوز ءُ انتخاب نیوز ءِ بہرام بلوچ، دی گوادر پوسٹ ءِ شونکار جمیل قاسم، پسنی پریس کلب ءِ سرکماش ساجد نور ءُ پسنی احوالکار راشد حیدر ہم ہوار انت۔ یات بہ بیت کہ گوادر ءَ بلوچ راجی مچی بس پہ یک روچے 28 جولائی ءَ برجم دارگی ات، بلے چہ پاکستانی لشکر ءِ زوراکیانی سوب ءَ داں 10 روچاں پد دیزر ءَ نندانک ءِ دروشم ءَ برجاہ بوت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ءُ سرکار ءِ میان ءَ گپ ءُ تران ءَ اے ہبر ہم مان کنگ بوتگ ات کہ چہ زہرشانی نندانک ءِ ہلاسی ءَ پد ہندی مردم دلسیاہ کنگ مہ بنت، بلے سرکار وتی قول ءِ بگیری ءَ کنگ ءُ مردم دلسیاہ کنگ ءَ انت۔ کراچی، دوشی زورگریں پاکستانی لشکر ءَ دو بلوچ نودربر آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت۔ احوالکار ءِ ردا زور بیگواہ کنگ بوتگیں ورنایانی نام حسنین خالد، جاہمنند بلوچ آباد مند ءُ رحمان اسلم، جاہمنند روکپتی بلوچستان پشین انت۔ اے دوئیں ورنا کراچی ءَ وانگ ءَ بوتگ انت کہ آوار جنگ بوتگ انت۔ اے ورنا چیریں ادارہانی کارمند پولیس ءَ دوشی 10 ءَ آوار جتگ ءُ برتگ انت۔ مردم پولیس بنجل ءَ شتگ انت ءُ ورنایانی بارو ءَ جست اش گپتگ، پولیس منگ ءَ نہ انت۔ ہمے وڑا گوادر ءَ گرائمر وانگجاہ ءِ نزیک ءَ پاکستانی لشکر ءَ مردمے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہ کنگ بوتگیں مردم ءِ نام نصیب اللہ ءُ حاجی نذیر احمد انت کہ ہاران کلی جبی ءِ جاہمنندے۔ پاکستانی لشکر ءَ چہ آئی ءِ دکان ءَ ہمے میار ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ کہ 28 جولائی ءِ راجی مچی ءَ پرچہ دکان پچ کرتگ ءُ مردماں کمک کرتگ۔ تربت ءِ جاہمنند بلوچستان زانشتجاہ ءِ فائن آرٹس ءِ نودربر ماہل عبدالمنان ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ بیلہ ویل ءَ ماہل حمید ءِ عکس ءِ ہواری ءَ منی یک عکسے ہوار کرتگ، شنگ کرتگ۔ گوں ایشی ءَ من ءَ ہچ ہمگرنچی نیست۔ مہربانی بہ کن ات ءُ ہمے عکس ءِ شنگ کنگ ءَ بند بہ کن ات، چیا کہ چہ ایشی ءَ من سکا حیران آں۔ یات بہ بیت کہ گوادر ءِ جاہمنند ماہل حمید بیلہ ءَ پدائی کرتگ ءُ آ تربت زانشتجاہ ءِ لاء بارگ ءِ نودربر انت۔ کیچ، زورگریں پاکستانی لشکر ءَ میجری ءِ مردماں چہ وتی میتگ ءَ لڈگ ءِ بیہار داتگ۔ آیانی گوشگ انت کہ زی زامران ءِ میتگ کٹکان ءَ مارا میجری ءَ لوٹائینتگ ءُ گوشتگ کہ وتی میتگ ءَ ہالی بہ کن ات، اگاں شما منی گپ نہ زرت، میتگ ہالی نہ کرت، گڑا ما شمئے سرا زوراکی کنیں۔ آیانی گوشگ انت کہ لشکر ءِ میجری ءَ مئے گپ ہچ گوش نہ داشتگ انت ءُ بس وتی گپے کرتگ ءُ مارا بیہار داتگ۔ آیانی گوشگ انت کہ اے مئے سرڈگار انت، ما ایشی ءَ یل بہ کنیں، کجا برویں؟ ما پہ پاکستانی لشکر ءِ بیہاراں وتی پت ءُ پیرکیں ہنکین ءَ یل دات نہ کنیں۔ حب چوکی، ریور داک ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ، یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام صلاح الدین انت ءُ ٹپی بوتگیں مردم اسماعیل جاموٹ انت۔ بیران بوتگیں مردم ءِ لاش پہ ہژدرچار ٹپاس کنگ ءُ ٹپی بوتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ دیم دیگ بوتگ انت۔ ویل ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔